پاروے پاروے نا آسان آز اوس جمعہ اس آسان وولرس من چھٹی آز ام گئے تم نظر دن خاطر تو ام اس قربان پگہ ان قربان حکر گار ان چونکہ ان گو کیا اللہ تعالیٰ سند واقعات ان پھٹ ناؤ تو تریو من زچائت اس یم سن مائت ونکس خج امس ناؤ مزمل احمد کاوا مظفر احمد کاوا ولدی فاروق احمد کاوا تو پولیس کی مدد ست عوام کی مدد ست لب اس دستی لاش أکس دون گنٹن اندر باقین دونوں سانی حالات زبان ٹھیک تم ٹھیک ان شاء اللہ تم ٹھیک.